اے درگت ءَ مارا جوائن کتا ماجد صمد ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات دورا۔ جی ماجد۔ جی، نیشنل پارٹی ءِ نیمگا چہ کہ مرچی چارمی روچ ایں کہ ادا تربت ءَ کہ زہرشانی برجاہ ایں، اے ردا دی چوک ءَ دربندیں ہڑتال ءِ کال بوتگ ءُ مرچی ایشاں مزن شہرانی دگانی بند کنگ ءِ جار جتا۔ اے ردا سھب ءِ سرا مھلہ نیشنل پارٹی ءِ باسکانی نیمگا چہ تربت ٹو گوادر، تربت ٹو کراچی ءِ ایم 8 ءَ ڈی بلوچ کراس ءَ چہ بند کتا، پمیشکا تربت ءَ چہ دشت ءَ، گوادر ءَ، پسنی ءَ، کراچی ءَ روکیں گاڑی اوشتاتگ اَنت۔ تو دومی نیمگا چہ چونکہ ایم 8 شاہراہ دو جاگہ چہ بند ایں، دومی نیمگا جسک ءَ جپتا اودا دگ بند کنگ بوتا، اودا مشکور انور و سینیٹر کہودا اکرم ءِ پاگواجہی ءَ اودا دگانی سرا نیشنل پارٹی ءِ باسک نشتگ اَنت۔ اے جسک ءِ کراس ءَ کہ ایم 8 شاہراہ بند کنگ بوتا، بند کنگ ءِ سوب ءَ چہ تربت ٹو کوئٹہ دگ استیں، اے بند ایں، اودا چہ ہرچی کہ ٹرانسپورٹ کہ مال بردار و مسافر اے اوشتاتگ اَنت تو دگ بند ایں۔ نیشنل پارٹی ہمے گوشگ ایں کہ چونکہ لس گچین کاریانی تہا دھاندلی بوتا و گچین کاریانی آسر بدل کنگ بوتگاں، رزلٹ بدل کنگ بوتگاں، ایشانی توکا نیشنل پارٹی اعتراض کنگ، 259 کیچ کم گوادر و پی بی 25 بلیدہ، پی بی 26، پی بی 27 دشت و مند و پی بی 28 تمپ ءِ۔ اے سے صوبائی حلقہ یا قومی اسمبلی حلقہ ضلع کیچ ءَ چہ ایشانی آسر بدل کنگ بوتگاں و اے نتیجہ ہما کہ جعلی ووٹ استاں کشگ بہ بنتیں و انصاف ءِ بنیاد ءَ یک فیصلہ دیگ بہ بیتیں، تنا وھد اگر مارا انصاف دیگ نہ بو، اے وڑیں زہرشانی برجاہ ماناں۔ جی۔ جی، باز باز منتوار۔ ماجد صمد ءِ گوشگ اِنت کہ نیشنل پارٹی جار ءَ پد ایم 8 مزن دگ ءِ دو جاہاں زہرشانی کنگ و بند کنگ بوتا۔ گچین کاریاں دھاندلی سبب ءَ نیشنل پارٹی ءِ زہرشانی کنگا اِنت۔ ڈی بلوچ کراس و جوزک ءِ دمگ مزن دگ بند کنگ بوتا۔